بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم، وبعد۔ یہ سیرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، زندگی شریفیں مبارکیں زندگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہنی ایشی رقم چند ایں؟ 43۔ 43۔ 43۔ ہنی ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم استقرار بی مدینہ، وت لوگ جاگاہی بست، وت لوگا بی۔ صحابہ رضوان اللہ علیہم کایاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ دپا، ہر کس کوشش کن من رسول اللہ یک خدمتی بکنوں۔ پاد کئے صحبا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹی رو مسیتا گندی صحابہ اوشتاتگن زہم گو باب دپا چی گرا؟ ہاں، گیٹ گرا، یعنی بلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حفاظت بی۔ فرندا اللہ نازل کو، واللہ یعصمک من الناس۔ گوشی درو اجازہ داتا یکے من باب دپا گیٹ مگری، حراست مکنے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم احکام نازل بیگیں، قرآن جا آزمان نازل بیگیں، جبرائیل ہمے روچ آزمان درمیان آزمان و رسول اللہ صلی اللہ علیہ وسلم رو آیگیں۔ رسول اللہ روتیں بازار شہر مدینہ یا، جاگاہی واز کن، جاگاہی نصیحت کن، جاگاہی مردمی سوج دا۔ ہاں، و ہمے راہ چیزی ہر بدیتی، چیزی خلاف دین انت، خلاف سنت انت، خلاف شریعت انت، ہما دمان سوج دا، گوشی یہ کار مکنے، یہ کار خلاف سنت انت، یہ خلاف شریعت انت۔ ہر دیتی چہ مدینہ مردمان شریں کاری، وشیں کاری، گوشتی یہ کار بکنے، یہ کار شریں کاری، وشیں کاری۔ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ لوگا درات، دیتی دراہیں چوک، مدینہ چوک چیا؟ گودے، شریں گودے گورا آیاں، گلاں، کندگ آیاں۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جوستی کو، گوشتی پرچی مرچی چوک دروچ؟ گوشتی یا رسول اللہ، یہ روچ مئے واسطہ یک عیدے۔ ما یہ ہر سالہ یہ روچا ما عیدی کنے۔ یہ روچ کجا روچ؟ ہمے گجران عیدیں، نوروز۔ گوشتی یہ روچ مئے واسطہ یک عیدے۔ فگوشتی رسول اللہ، نہ، یہ عید نہ، اللہ سبحانہ و تعالی شمارا دو روچ داتا، شرترین، واشترین، یہ دوئیں روچ عیداں، دگہ یہ دوئیں روچاں جز یہ عید مکنے۔ کجا روچاں؟ عید الفطر و عید الاضحی۔ ہاں، کسانیں عید، مزنیں عید۔ مئے شمئے مسلمانان عید، گوشتی ہمشی یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہر بہ چیزی گندی غلطی، ہما دمان مردمان سوج دا یہ چیز غلطی۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے دیتی ہمے من گو یک مزنیں مشکلے مدینہ توکا، ما شما زانت مدینہ درو عرب تا، مسلمان تا، گیشتر مسلمان بی چہ عربان توکا۔ کم مسلمان بیتا، لیکن و دل توکا اگہ ایمان شری سر نیارتا، لیکن یک مزنیں مشکلے بیتا مدینہ، چے بیتا؟ یہود بیتا۔ یہ یہود ما شما زانت یہ آتکگیں مدینہ، اشان مقصد بس ایمان بیارے ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ما آتکگیں بس ہمیں رسول اللہ در کے، ما ہمیں رسول اللہ ایمان کرے، یہ رسول اللہ تابداری کرے، ما زانے مئے کامیابی دنیا و آخرت گو رسول اللہ ہمراہی۔ ہمیں نیت آتکگیں۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتک، ظاہر بی، قرآن نازل بی، رسول اللہ شری سر زانت۔ دل صدق زانت۔ ہنچو زانت اللہ گوشی، یعرفونہ کما یعرفون ابناءہم۔ ہنچو زانت چو وت چوکے خاصیں چوک زندگی رودینی چطور زانشی، ہنچو زانت یہ پیغمبر رسول اللہ حق۔ اللہ گوشی، ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم۔ یہ قرآن آتک، رسول اللہ یہ قرآن گونے، ہمیں برابر ہمیں قرآن ہے، ہمیں حبرا گندن وت قرآن وت کتابا۔ فلما جاءهم ما عرفوا، ہمیں وہدی آتک برابر شان زانت، اللہ بیتے، کفروا به۔ ہاں؟ فلعنة الله على الكافرين۔ ایمان نیارت۔ یک مزنیں مشکل۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بلاہیں امت یہ، یہ بلاہیں مجموعہ یہ مزنیں یہ، بلکہ چہ عربا ہم گیشتر میں یا برابر ہمیں چکا۔ سئے قبیلہ، سئے مزنیں قبیلہ ہیں مدینہ یہودا۔ یکے بنی قینقاع، یکے بنی قریظہ، یکے بنی النضیر۔ یہ سئیں قبیلہ مزنیں نا، دگہ باز دگہ یہود ہا، دگہ ذات۔ تقریباً 30 فامیل ہستیں چہ یہوداں مدینہ شہرا۔ درو آتکگ ہمیں مسئلہ۔ فاشاں ایمان نیارت، مسلمان نبیتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو ہمشی دعوت داتن، تبلیغ داتن، گوشت: یا معشر الیہود، یا یہود، انکم لتعلمون انی رسول اللہ، شما شر زانے ما اللہ پیغمبر و ما اللہ رسول۔ فآمنوا بی وصدقونی تجدون ذلك فی کتبکم۔ شما یہ ہبرا گندے، شما تورات، شما انجیلا لکھتا، پرچی ایمان نیارے، پرچی مسلمان نبے؟ شما آتکگے مدینہ ہمے مقصدا، ہمے نیتا آتکگے شہرا نشتگے۔ فآمنوا بی وصدقونی۔ اشان گوشتے ہر بہ ما زانیں تو پیغمبر، ما بزانیں تو رسول، ما ایمان آرت، ما نزانیں تو پیغمبری۔ فالمهم، اشان رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو اشان، اشان گوما یک معاہدہ کو۔ چی کو؟ معاہدہ۔ اولی معاہدہ اسلام توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو ملک حکومت معاہدہ کن، مدینہ مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت ناما گو یہودا۔ معاہدہ کو شما وت دینا آزاتے، وت نمازا آزاتے، وت مسیتا آزاتے، لیکن دشمنی مکنے گو مسلمانا۔ ہچ دشمنی کافری دگہ کمک مکنے، ہم کافران گوما مسلمانان سرا۔ و ہر چیز مصیبتی واقعی کپت مسلمانان سرا، ما شما ہوریں، شریک یہ مصیبت۔ ہر چیز مصیبت آتک شمئے سرا یہوداں، ما ہم مسلمان گو شما را ہوریں، ہمے شمئے مصیبت ہا، مئے شمئے درد یکیں۔ و کتاب لکھے، عہد لکھے، شروط لکھے، یہودان واسطہ شما سالمے ہر بہ یہ راہ رشتے۔ ہر بچہ یہ راہ درات کے، یہ شرط شروط خارج بتے، ہاں، شما را رند عہد نیے، ذمہ نیے، مسلمانان حق ہستن شما را، ہاں، جہاد بکنن۔ مسلمانان حق ہست شما را رندا اش جہاد بکنن یا شما را بگردینن، در بکنن۔ فہمی شرط شروط اڈ کو۔ یہ یہود و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا گو ہمشان علاقہ بی گو یہودا۔ سودائی کو گو ہمشان گو ما مثل دنیا کاربار چیزی ہست گوشان تو گوشان معاملہ کو۔ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم درات گت لہتی یہودا۔ گوشتی ورگ بورے، گوشتی ما ورگ نہ وریں۔ پرچی ورگ نہ ورے؟ گوشتی ما روچگیں۔ فرسول گوشتی شما پرچی روچگے؟ گوشت ما روچگیں ہمے سببا مرچی عاشورا ہے۔ ہمے روچ عاشورا اللہ سبحانہ و تعالی موسی چک فرعون نجات دا و فرعون وت قوم درو گرک بیتا، ہلاک بیتا۔ ما ہمے روچا روچگ بے۔ فرسول اللہ گوشت نحن احق بموسی منکم۔ موسی، ما و موسی حق گیشتر مئے درمیان۔ ما پیغمبریں، ما امت محمد، مئے حق موسی گیشتریں۔ فصامہ، رسول اللہ صیام کو و امر بصیامہ۔ دراہیں مدینہ مردم شہر گوشت شما درو روچگ بے۔ یہ روچا روچگ بے، یہ روچ مبارکیں روچے، یہ روچ موسی علیہ الصلوۃ والسلام کلیم اللہ، اللہ سبحانہ و تعالی چہ فرعون و جیشہ و لشکرہ نجاتی دا۔ فمعاملہ ہست۔ و یہ یہودان توکا لہتے عقلمند ہست، یعنی تکبر نیه، حسد نیه۔ یک، ہاں؟ ہاں، نہ، یک چہ اشان نامی کیا؟ عبداللہ بن سلام۔ عبداللہ بن سلام۔ عبداللہ بن سلام یہودان توکا عالم ترین مردم ہمشہ۔ اشی جرند مزنی عالمیه، یہودان توکا مدینہ۔ اشی پیت سلام مزنی مردمیه مدینہ توکا۔ اشی نام کتا الحبر ابن الحبر۔ ہاں؟ العالم ابن العالم۔ یہودان وت ہمے نام بستہ۔ اشی گوشی ما اشکو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آتکہ، ما دراتکو لوٹوں بچارنی۔ عبداللہ بن سلام گوشی من دراتکو آتکو، من دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشتہ یک دیوانی حدیثی گوشگن۔ حدیثی گوشگن۔ چی گوشگن؟ گوشی یا ایها الناس، افشوا السلام واطعموا الطعام وصلوا بالليل والناس نيام تدخلوا جنة ربكم بسلام۔ گوشی رسول اللہ مردمان سوج دے، ایها الناس افشوا السلام، یعنی ہر کس برات گندی بگوشی السلام علیکم، افشوا السلام، ہما یا زانہ یا نزانہ سلامی بدے۔ افشوا السلام واطعموا الطعام، چیزے ترا ہستیں، خوراک چیزے، غریبی، مسکین، ہمساہگا ہم بدے۔ واطعموا الطعام وصلوا بالليل والناس نيام۔ شپا نماز بکنے، ہما وہدی مردم وپسا، پادا اے شپا تہجد کنے، نماز بکنے۔ تدخلوا جنة ربكم بسلام۔ یہ ہر بہ یہ کاران بکنے، یہ سئیں کارا، جنت روے آرامی سرا، وشی سرا، بے مشاکلا۔ گوشی من تی رسول اللہ یہ حبر کنے، رسول اللہ دیما چارگایوں، عبداللہ بن سلام گوشی، گوشتی من زانت، وجهه ليس بوجه كذاب، یہ ہچبر شی دیم، یہ رو، یہ روشن، یہ حبر، دروگ بندی دیم یہ نہ، دروگ بندی گوشوکے نہ۔ گوشی من دل توکا ہمے نشت۔ من رد توار جا، من گو یا محمد۔ رسول اللہ زانتی عبداللہ بن سلام۔ گوشتی یا محمد، من ترا سئے چیز جست کنوں۔ یہ سئے چیز ہچ کس نزان الا رسول، الا پیغمبر۔ یہ چیزا ہچ کس نزان الا پیغمبر زانا۔ گوشتی جست کا۔ گوشتی یا رسول اللہ، ما هي اول اشراط الساعة؟ اولی نشانی قیامت روچ چیے؟ وما هو اول طعام اهل الجنة؟ چی اولی خوراک جنت، جنت روان، جنت مردم اولی خوراک چیے ورن؟ وكيف ينزع الولد الى ابيه او امه؟ چطور چوک، ہاں، یا مات چہرہ جن یا پت چہرہ جن؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، اول اشراط الساعة نار من المغرب، ہاں، نار في المغرب، ہاں، في المغرب تحشر الناس الى المشرق۔ گوشی آسی بلاہی در کے مغربا، مردم درو تچا کایا مشرقا۔ واول طعام اهل الجنة چیے؟ زيادة كبد الحوت۔ گوشی کہ زیادت کبد الحوت اولی خوراک جنتی۔ ہاں؟ ہاں، ہمیں جگر سرا یک کسانی حوت چیزی ہے و یعنی خوشی ہست، بے شک یک مزہ خاصی ہے۔ و ہمیں سببا ہم ہر با گوشی ما الرجل پیسر آتک، ما چوک پت رنگ بی، ہر بہ جنین آ پیسر آتک، چوک مات رنگ بی۔ فچیا گو عبداللہ بن سلام، عبداللہ بن سلام ہما دمان گوشت، اشهد ان لا اله الا الله واشهد انك محمد رسول الله، اشهد انك رسول الله۔ ایمان آرت، ما شہادت کلمہ وانت ہمیں جاگہ، ہمیں جاگہ شہادت کلمہ وانت، یہود پیداگا۔ لہتے یہود پیداگا۔ چی گو عبداللہ بن سلامہ؟ گوشت عبداللہ بن سلامہ، یا رسول اللہ، ان اليهود قوم بهت۔ یہ حسودی قومی، ظالمی قومی، انصاف نہیں، حق نہیں یہودان۔ ما ہنی من جوستے بکن، بگو عبداللہ تو اسلام دعوت بکن، من رد جوستے بکن، من چطوری نو بچا چی گوشن؟ گوشتی شہ عبداللہ بن سلام شو دیوال پشتا ٹپے۔ فآتک یہود سلام دا، نشتے، لہتے جست پرسے کو، رد رسول اللہ دعوت داتا اسلام۔ ہر کس آتک رسول اللہ اسلام دعوت داتا۔ گوشتی یا معشر یہود، ایمان بیارے، مسلمان بے، شما زانے من پیغمبر، شما زانے من رسول اللہ، شما زانے یہ قرآن نازل بیتا، اللہ خبرے، شما پرچہ ایمان نیارے؟ ہاں؟ فہمی ہبری گوشتہ، رند جوستی کتا، عبداللہ بن سلام شمئے توکا چطوری مردمی؟ گوشتی یا رسول اللہ، یہ عبداللہ بن سلام، ہاں، مئے شرتری، مئے عالم تری، ملا تری مردم یہودان توکا ہمشی ہیں۔ وشی پت ہنچو، شی پت ہنچو بیتا، وشی جرند ہنچو۔ گوشتی ہر بشی مسلمان بی، کلمہ بوانی، شما ایمان کار، شما گوشے مئے عالم ہیں، عالم ترین مردم ہمشے، مسترین رہبر شما ہمشے دینی۔ و پت، آئی پت ہنچو، ہر بہ ایمان بیاری، شما ایمان کارے۔ گوشتی معاذ اللہ، استغفر اللہ، شی ہچبر چو مسلمان نبی۔ زن چی لئی بی گوشی مسلمان نبی۔ ہمیں ہبر توکا عبداللہ بن سلام دراتک۔ گوشت، یا معشر یہود، انکم تعلمون ان محمد حق، محمد حق ہے۔ یہ دین اسلام ہے، ہمیں دین ہے۔ یہ پیغمبر آخر زمان ہے۔ ما شما انتظار کتا۔ وانا ما اشهد ان لا اله الا الله وان محمد رسول الله۔ من ایمان کاروں، شہادت کاروں ان لا اله الا الله وان محمد رسول الله۔ فدرست جواب ہبر یکو۔ چی گوا؟ ہاں، اولا چو گوشتی، مئے عالم ہیں، مئے عالم چوک ہیں، مئے ملا ترین مردم ہیں۔ گوشتی، یا محمد، هذا شرنا وابن شرنا وجاهلنا وابن جاهلنا۔ شی ما بس ما ہنچو مغرور بیتگیں۔ اش سلتری مردم ما یہودان توکا ہمشی ہیں۔ سلتری مردم ہمشی پت بیتا۔ و ہنچی جاہلی و پتی ہن جاہلی۔ ہاں؟ اشی جاہلی، پتی ہن جاہلی اشی۔ گوشتی، فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، واقعی عبداللہ بن سلام کلام حق راست۔ رسول اللہ گوشی، ہر بچہ یہودان 10 نفر مسلمان بی، یہود دروہ ایمان آرت۔ 10 نفر پورا نبیتا ایمان نیارت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و یہودان بازیں قصہ ہستے، یہ بنی قینقاع، بنی نضیر، بنی قریظہ، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ بیتا، آیان احداث، آیان واقعہ چے بیتا گو رسول اللہ چی کارے کتا، ہاں؟ فإن دیم حلقہ بیان کنے۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.